من كم يوم رجل يقول له المذيع: لماذا لم تتزوج الى الان؟ زوجته ماتت من 15 سنه، ليش ما تزوجت لهلا؟ يقول، فقال له: ما وجدت مثلها الى الان. قال له: راح اذكر لك بس موقف واحد من مواقف زوجتي، موقف واحد. قال: مرة تقاتلنا، فقلت لها: يا مرة، ضبي ثيابك وروحي بيت اهلك، ما بدي اشوف وجهك. فحطت هيك وراحت لوين؟ على بيت اهلها. بعد اسبوع يقول: اشتقت لها، فقلت بدي ارجعها. فاول ما طرقت الباب، قال، فتحت فقبلتني وهمست في اذني وقالت: لا تقل لاهلي شيئا، ترى ما بيعرفون ان نحن متقاتلين. قلت لهم انك انت مسافر وانا زيارة عندهم اسبوع. قال: هذا موقف واحد من مواقف زوجتي. لا تفشي له سرا. اليوم اذا صار شيء بين الزوجين تنشر عرضه. ما بيصير تحكي حتى امام اهلك على اسرار زوجك مهما حدث بيناتكم. بالبيت ينتهي كل شيء. انت عاصية لله ان فعلت ذلك، والله هذه معصية ومن كبائر الذنوب. احذروا، احذروا. غيبه.